ساٿيو حق موجود لطيف ساٿي توهان سان اڄ پاڻ ڳالهايون ٿا درياهه تي سنڌو درياهه تي مثال ڪيئن دنيا ۾ ٽوٽل 76 درياهه آهن منهنجو اندازو آهي ته انهي مان اٺن کان 10 درياهه مري ويا آهن اسان جي ٻولي ۾ مئل درياهه انهي درياهه کي چئبو آهي جنهن درياهه جو پاڻي ڇوڙ تائين آخري سمنڊ تائين نه پهچي. سنڌو درياهه سان جيڪا جٺ آ پهرين انهي تي ٿا ڳالهايون ته انهي سان هڇ به ڇا آهي. دنيا جا درياهه جديد دور جا ماڻهو آهيو ٽيڪ هن تي گوگل تي توهان سرچ ڪري ڏسو دنيا جا درياهه توهان کي عجب لڳندا خوبصورت وڻ گل ٻيڙيون تفريحون گاهه واحد سنڌو درياهه آ جنهن ۾ پنجاب جون 88 90% فيڪٽرين جو زهر انهي درياهه ۾ لاهيندا آهن سنڌ ۾ سکر کان وٺي جيڪي به درياهه جا مٿان شهر آهن ان سڀن جو گٽر انهي درياهه ۾ لهندو آ تاڪه سڄي سنڌ جا ماڻهو اسان پاڻي انهي درياهه جو پيئندا آهيون. مثال طور ڪيئن سنڌ واحد اهو خطو آهي جنهن کي هيٺون تهه ڪونهي جيڪو پاڻي کي جهلي. درياهه اسان جي سنڌ جو خطو ڇو جو هي واري ٿيندي آهي جتان پاڻي نڪرندو آهي واري ۾ تهه نه هوندو آهي. بلوچستان ۾ توهان کي پاڻي جيڪو نڪرندو اهو ٽٽندو نه پر واحد اسان وٽ هي وارياسو علائقو آهي انهي ڪري هن مان هيٺ پاڻي لهي ٿو وڃي. 10 سال اسان وٽ مٿي پاڻي نه چڙهيو ته جر هيٺ لٿا. جن شهرن جي وچئون ڇڙيو پاڻي نه گذرندو آهي انهن جرن جو پاڻي ٻاڙو ٿيندو آهي. ثابت ٿو ٿئي ته سنڌ کي سيپيج جو پاڻي آهي جيڪو مٿان پاڻي ڦري ٿو اهو ئي نلڪن مان نڪري ٿو. جڏهن اهو ساڳو پاڻي جيڪو زهريلو آهي اهو اسان وٽ اچي ٿو، پاڻي جي ماهرن جي تحقيق آهي ته 80% سنڌ جي پاڻي ۾ سينکيو آهي، سينکيو معنيٰ زهر، فيڪٽرين جو زهر، گٽرن جو پاڻي، اسان جي حڪمرانن کي شرم به نٿو اچي، مثال ڪيئن اهو ساڳو پاڻي اسان پيئون ٿا نه انهي پاڻي جا ماهر ٿا چون ته 400 وولٽيج گرم پاڻي هن کي باهه ۾ ڪاڙهي انهي کان پوء به اسان دنيا ۾ وڻن کي ڏيندا آهيون جيڪو بنا ڪاڙهڻ جي پاڻي پيئون ٿا تان اسان وٽ اٽيڪ، هيپاٽائٽس، شگر عجب قسم جي بيمارين جنم ورتو آهي. سرمائيدارن کي ته بيمارين جي دوا کپائي پئسا ڪمائڻا آهن پر انهي جو سبب اهو ناهي ته انسانن کي ماري توهان پئسا ڪمايو. سنڌو درياهه کي ٿورو اڳتي وٺي ٿا هلون مثال هڪڙي جٺي آهي ته ان ۾ گٽرن جو پاڻي ٿو لهي فيڪٽرين جي زهر جو پاڻي ايڏو سولو جواب آهي اسان وٽ نه فيڪٽرين کي ٽريٽمينٽ پلان هڻايو خرچ جيڪي ڇن ٿا اهي فيڪٽريون پاڻ ڀرن، درياهه ۾ جيڪو گٽر جو پاڻي آهي تان ڪنهن شهر جي ٻاهران وڏو کڏو هڻائي ٽريٽمينٽ پلان هڻي دوا ڦٽي ڪيو ته انهي مان زهر ختم ٿئي ساڳو پاڻي درياهه ۾ لاهيو ڪجهه نه ٿيندو پر انهي تي خرچ ٿيندو نه حڪمرانن اسان جن کي ڪرڻو ڪونهي ڪو مثال ڪيئن ڪچو هوندو هو سنڌ جو ڏاڍو زبردست هو. هڪڙي دور ۾ چور پيدا ٿيا، پوء اسان جي صحافي سڳورا صبح جو اخبار ۾ لکندا ته فلاڻي ڌاڙيل هيترا ماڻهو ماريا، پوء هيئن ڪيائين، پوء هيئن ڪيائين، پوء هيئن ڪيائين. نيٺ مطلب اهو آهي ته فوج گهرائي اتان جي مقامي ماڻهن کي، ڇو جو ڪچي جي ليز نه ٿيندي آهي، عارضي زمين هوندي آهي، انهي ماڻهن کي موچڙا هڻي اتان لڏايائون. اتان انهي دور جي حڪمرانن اها زمين جيئن اسان پاڻ جهليائون، ڪروڙن جهڙا اتي وڻ بيٺل ها، اهي وڻ ڪٽي ويا. انهي دور جا ماڻهو چوندا ته اسان ٿورو پنڌ ويندا هئاسين ته 16 ڪلو ٽين ماکي جو ڪچي منهن سان ڀريندا هئاسين، جاتي ماکي لڀي ئي ڪونه ٿي. اتي مهمان نوازي، ماڻهن کي مکڻ کارائيندا ها، ڇو جو مالوندو ماڻهو ها، ڪچي جي زمين هئي، انهن کي لڏائي اها سڀ زمين پنهنجي نالي تي ڪرايائون، جيڪي اسان جا ايم اين اي، ايم پي اي، ٻيا ٽيان وڏا نالا انهن صحافين سان ان ۾ حصي پتيء ۾. پرئين پاسي تان ٿورو ٽپون ته ڊيلٽا آهي، جاتان درياهه ٺوٺ هڻي نڪرندو آهي، ان کي پوئين حصي کي اسان چوندا آهيون ڊيلٽا. انهيء ۾ هڪڙو مڇي جو اسان وٽ هڪڙو نسل بچيو آهي، جنهن کي انڌي ملڻ ٿا چون، دنيا ۾ ڪٿي ڪونهي ڪا. دنيا ۾ جيڪي آخري جنسون هونديون آهن، انهن تي وڏي دنيا جا ملڪ محنت ڪندا آهن، پر اسان جي سنڌ آهي جتي انهن کي فرق ئي نٿو پئي. اها انڌي ملڻ انهيء ڪري ٿيندي آهي، مان مثال جيڪي رکان ٿو، توهان هن يوٽيوب تي سرچ ڪري ڏسجو يا گوگل تي توهان کي ملندا. انڌي ملڻ مڇي پنهنجي ليکي انڌي نه هوندي آهي، اها درياهه مان چڙهندي آهي يا ڊولفن آهي، جڏهن سمنڊ مان چڙهندي آهي درياهه ڏي، جڏهن درياهه جو پاڻي لهندو آهي سمنڊ ۾ ته ان کي واري اکين ۾ لڳندي آهي، مٿي چڙهڻ کان پوء انڌي ٿي پوندي آهي، انهيء ڪري پوء موٽي درياهه ڏي نه سگهندي آهي. اها مري پئي ٿي. پوئين حصي تي پاڻي نٿو لهي. هڪڙي دور ۾ 1932 ۾ توهان ڪتاب پڙهي ڏسو انهن ۾ لکيل آهي ته اٺ اٺ لک ٽن لٽ درياهه کڻي اچي سمنڊ ۾ ڦٽي ڪندو هو جو هزار جريب زمين ٺاهيندو هو. هاڻي 58 هزار جريب زمين سنڌ جي سمنڊ ڳهي ويو آهي. حيدرآباد تائين جيڪو زمين ۾ هيٺئون پاڻي ٿو اچي اهو زهريلو ٿي ويو آهي سمنڊ جو. اتان جا ماڻهو هزارن بيمارين ۾ مبتلا آهن. اسان جي حڪمرانن کي ڪن تي به جونء ڪونهي، اسيمبلين ۾ ويهي بحث ڪندا آهن ته تتر ڪهڙي موسم ۾ مارجن، ڪميون ڪهڙي ڪهڙي ڪيترن قسمن جون ٿينديون آهن. جڏهن چنڊ تي پهريون ماڻهو ويو پيو، اهو پاڻ سان گڏ جڏهن ڪتو وٺي پيو، هڪڙو مثال آهي سمجهڻ جهڙو، توهان ڏاها سمجهي ويندؤ. هڪڙي اتي بزرگ ٽائيپ جي ماڻهو ان جي مخالفت ڪئي ته تون چنڊ تي نه وڃ. هن چيو سائين مان چنڊ تي انسان وڃي ٿو ترقي ڪئي اٿئون ڀلي ڳالهه آهي نه، چيائين نه نه وڃو. چيائين سائين فرق ڪهڙو پوندو جي ڪتو وٺي ويندي مثال طور چنڊ تي جيڪا رهيل اول مخلوق هوندي جيڪڏهن ڪتو پهرين لهي پيو ته اتان جا ماڻهو سوچيندا ته ڌرتيء تي سڀ ههڙا ٿا رهن. جڏهن توهان چونڊجي وڃو ٿا ته توهان قوم، نسل، وطن ۽ ڌرتيء جي نمائندگي ڪرڻ ٿا وڃو توهان نمائندا آهيو شخص نه آهيو نمائندن جهڙي پنهنجو پاڻ ۾ خصالت ڌاريو. هڪڙو عاشق پنهنجي محبوب کان ڪاوڙجي درياهه جي ڪپ تي پٿر کڻي زپ پاڻيء ۾ هڪڙو، ٻيو، ٽيون پٿرن جو وسڪو پيو پيس ته ڏيڏر ٻاهر نڪري چيس، توهاري محبوبه ته ڪاوڙجي وئي آ، ماواري جو مٿو ڦاڙي وڌو ٿي ڪاڪا! هنن کي پنهنجي ملڪيت لڪائڻ کان بحث ڪرڻا آهن، محنتون ڪرڻيون آهن، اسان جي سنڌ جي تباهي ٿئي پئي، هنن کي ڪن تي جونء به ناهي، وزير اعليٰ اسان جي جو روز اخبار ۾ بيان هوندو آهي وفاق پئسا نٿو ڏي، توهان کي جيڪي پئسا ٿا ملن اهي ڪاڏي ٿا ڪيو؟ هن وڊيو کي ايترو شيئر ڪريو جو هن ٻوڙن، انڌن، گونگن ۽ هن ظالم حڪمرانن جي ڪنن تائين ڳالهه پهچي ته درياهه سان ڇا شرع سنڌي ماڻهو بيمارين ۾ مبتلا آهن، خدا جي واسطي پنهنجي بنگلن مان نڪري ماڻهن جي مالڪي ڪريو، ماڻهن تائين اچو، ماڻهن جا درد ٻڌو ته به توهان جو احسان هوندو. انهيء ڪري ٿا توهان کي چئون جو توهان اسان جي ڌرتيء جي نمائنده پارٽي آهيو، اقتدار ۾ ويٺا آهيو ته پنهنجو پاڻ ۾ لڇڻ ڌاريو، پنهنجو پاڻ کي انسان سمجهو ۽ پنهنجي قوم، پنهنجي وطن جي ماڻهن کي پاڻ جهڙو سمجهو، سمجهو رڳو پاڻ جهڙو. گاريون نه ڏيو. رات جو شراب پي جيڪي عام سنڌي ماڻهن کي گاريون ڏيندا آهيو اهي گاريون نه ڏيو. اسين سمجهندا آهيون ته توهان ڇا ٿا ڪريو. توهان ساٿين جا لک احسان آهن لک قرب. هن وڊيو کي ايترو شيئر ڪجو جو اسيمبلي جي هن فلورن تائين ڳالهه پهچي لک قرب ساٿيو.